انہ لو کان مؤمنا، او اعتقتم عنہ، او تصدقتم عنہ، او حججتم عنہ فبلغہ ذلک۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ دوستو، بزرگو، اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا تھوڑا جیہا حصہ تلاوت کیتے۔ اللہ کریم اپݨی رحمت نال حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ جیڑھے بھائی دی خاطر کٹھے تھئے سے، اللہ اوکوں بلا حساب بخشے۔ اللہ اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ اللہ اپݨی رحمت نال بخش ݙیوے، کیونکہ دعا کرݨا نبی دی سنت ہے، دعا منگݨا قرآن دا حکم ہے، دعا دا طریقہ سلف و صالحین دا طریقہ رہے، اور قیامت تک راہسی، قرآن ہی راہسی، دعا ہی راہسی، نماز ہی راہسی۔ جیڑھے ویلے دعا ہی مک ویسی، قرآن ہی مک ویسی، قرآن دے ورقے ہی چو ویسن، ول قیامت آ ویسی۔ اللہ اوں ݙکھے وقت کوں بچاوے، ساکوں خود نہ ݙکھاوے۔ اپݨی رحمت نال ایں دنیا تے رکھے، اپݨی رحمت نال جیویں او بھائی چھوڑ ڳئے تے آپاں ہی چھوڑ ویسوں۔ آیات جیڑھی پڑھی ہے، اللہ قرآن وچ سفر دا اعلان کیتے۔ سفر پہلا موت، قرآن دا جیڑھا سفر ہے، کل نفس ذائقۃ الموت۔ تے آیات پڑھیم، اولیٰ لک فاولیٰ، ثم اولیٰ لک فاولیٰ، چار مرتبہ اولیٰ دے۔ اے چار سفر جیڑھے آپاں اڳوں طے کرݨے، جیڑھا کریندے پئے سے اے کائنی۔ اے عالم دنیا دا سفر ہے، عالم بطون دا ہے، آپاں کر آئے سے۔ ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء، ماء دے پیٹ اچ سوہݨیاں شکلاں بݨاوݨ والا کون ہے؟ ہتھ، پیر، زبان، سوہݨا چہرہ بݨاوݨ والا، تے ماء دے پیٹ اچ کھواوݨ والا، تے ماء دے پیٹ اچ جیواوݨ والا۔ جیڑھا ماء دے پیٹ اچ جیوا سڳدے، او قبر اچ جیوا سڳدے۔ جیڑھا ماء دے پیٹ اچ زندہ رکھ سڳدے، تو او قبر اچ زندہ رکھ سڳدے۔ آپاں ہی زمین اچ 1.25 مݨ داݨے دا چھٹ تے ہل مار تے مکا آندے سے۔ اوں داݨے دا کوئی وجود کائنی، اپݨے ہتھیں ڳال آندے سے۔ اوہو 1.25 مݨ داݨیاں دا زمین وچوں چݨوں، چݨ نہیں سے سڳدے۔ کٹھا کروں، کٹھا نہیں تھیندا۔ رب ہوں زمین دے وچوں ول ہوں 1.25 مݨ چوں ول 20 مݨ ݙیندے، 25 مݨ ݙیندے، 30 مݨ ݙیندے۔ زمین ڈھیری ہووے تے ڈھیریاں بݨا ݙیندے، ول 100 مݨ دی ٻار ݙیندے۔ تے قرآن اعلان کریندے، سبع سنبلات مائة حبۃ۔ ہک داݨے دے وچوں سبع، ست داݨے زمین وچوں کون کڈھیندے؟ اللہ۔ مائة حبۃ، ول ہک سٹے دے وچوں 100 100 داݨا کون ݙیندے؟ اللہ ݙیندے۔ تے اے قبر اچ وی اللہ مومن کوں جیویندے، مومن کوں زندگی ݙیندے، بلکہ اللہ قرآن اچ اعلان کیتے، بل احیاء، بلکہ او زندہ ہن، عند ربہم یرزقون، شہید کوں اللہ رزق ݙیندے۔ شہید او شہید ہوندے جیندے ہتھ الگ، سر الگ، وجود الگ، ٻوٹی ٻوٹی تھیا پئے۔ قرآن آہدے اوکوں مردہ نہ آکھو۔ قرآن آہدے مردہ نہ آکھو۔ ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات، اوکوں مردہ نہ آکھو۔ قرآن آہدے بل احیاء، او زندہ ہے، عند ربہم یرزقون، اللہ رزق ݙیندے۔ تساں گمان نہیں وے کر سڳدے، رب دے کارخانے کوں سمجھ نہیں سے سڳدے۔ کہیں دی طاقت کائنی رب دا کارخانہ۔ اے تہاݙے سامݨے رب دا کارخانہ ہے، اے سمجھدے وے۔ قرآن اچ اعلان ہے، اللہ ہک قطرے کنوں لوتھڑا بݨیندے۔ قرآن ہے، قرآن۔ ٹائم تھوڑا ہے، میں سمجھیندا پیاں۔ ہک قطرے کنوں لوتھڑا بݨیندے، لوتھڑے کنوں اللہ ٻوٹی بݨیندے، ٻوٹی چوں ول جسم پورے اعضاء بݨیندن، ہتھ، پیر، ہتھاں دیاں انگلیں، اے کون بݨیندے؟ ابتدا کے گندا قطرہ، او قطرہ ساݙے لڳ ونڄے کپڑے کوں، ساݙی نماز نہیں تھیندی۔ ہوں قطرے دا اعلان ول اللہ قرآن وچ کریندے، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ماء دے پیٹ وچ سوہݨے شکلاں بݨاوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ تے میں آکھیساں، ماء دے پیٹ وچ زندہ رکھݨ والا اللہ ہے، تے قبر وچ وی زندہ رکھݨ والا اللہ ہے۔ اے عالم دنیا ہے، عالم دنیا دے بعد عالم برزخ۔ اللہ قرآن چ اعلان کیتے، اولیٰ لک فاولیٰ، ثم اولیٰ لک فاولیٰ۔ پہلا مشکل ترین ہیں دنیا دے بعد سفر موت دا ہے۔ اللہ اکبر۔ موت دا جیڑھا سفر ہے میرے دوستو، اے عظیم ہے، اے ݙکھا سفر ہے، اے سکھا سفر ہے۔ ݙکھا کئیں آکھے؟ اللہ دے نبی ݙسے۔ سکھا کئیں آکھے؟ اللہ دے نبی ݙسے۔ جیویں حافظ صاحب نعت پڑھدا پیا، قبر اچ کیڑے ہوسن، نانگ ہوسن، تے قبر سوہݨے نبی ݙسایا نا، جنت دا باغ ہی ہوندے۔ نانگ اوندے دے پاسے ہوسن جیڑھے حضور کوں نہ منیسن۔ او جیڑھے کملی والے نبی توں جان ݙے ݙیسن، شہید تھی ویسن۔ ہیں؟ وے ابو جہل دی قبر اچ نانگ ہوسن، صدیق اکبر دی قبر اچ نانگ تاں کائنا ہوسن۔ وے ایمان والے توجہ کریسو۔ وے عمر فاروق، ابو لہب دی قبر اچ نانگ ہوسن، عمر سئیں دی قبر اچ نانگ کائنا ہوسن۔ قبر ہے نا، اے ہی قبر ہے، او ہی قبر ہے۔ او فوت تھی ڳن۔ بھئی جا تے قرآن پاک ہے، او لوگ ہن زندہ، انک میت و انہم میتون، ہن زندہ تے او ہن مردہ۔ ہن زندہ، ہن مردہ۔ مولا کیوں ہن زندہ تے مردہ کیویں؟ انہاں دا دل مردہ ہے، جیویں ابو جہل دا دل مردہ ہے، ابو لہب دا دل مردہ ہے۔ جیڑھے اوکوں منیسن ابو لہب کوں، انہاں دا دل مردہ ہے۔ ابو لہب دی جیڑھی پالٹی ہے، ابو جہل دی جیڑھی پالٹی ہے، یہودیاں دی پالٹی ہے، انہاں سچے نبی کوں نی منیا، انہاں دے دل مردہ ہن، انہاں دے قبراں اچ نانگ ہوسن۔ جنہاں حضور کوں منیے، نہ کہیں دا ٻنا پٹے، نہ کہیں قرآن سر تے چاتس، نہ کہیں کوں ڈھکوائس، قرآن نال یاری چلائے، سویلے قرآن کوں چیندے، لباں تے لیندے، اکھاں تے لیندے، سوہݨے قرآن کوں پڑھدے، ول نماز the time آ ونڄے تاں ول کم چھوڑ ݙیندے، آرے کوں بند چا کریندے، رندے کوں بند چا کریندے، دکان کوں بند چا کریندے۔ ول اذان ملدی، او بابا نماز the time تھی ڳئے۔ ول ہک ہک قدم تے بسم اللہ پڑھدے، مسجد اچ ویندے، اللہم افتح لی ابواب رحمتک، اللہ رحمت دے دروازے کھول چا، میں تیݙے در تے آیاں، جیݙا ہی مندا ہاں، تیݙا ہی بندہ ہاں، تیݙا ناں سݨ تے آیاں۔ ہم تاں دکاندار، ہم ڄٹ، ہل وہیندا کھڑام، تیݙا جو ناں جے، میں سارے کم چھوڑ ݙتن اور تیݙے در تے آیاں۔ توں ساݙا الہ ہیں، توں ساݙا رب ہیں، توں کریم ہیں، تیݙے سوا ساݙا کوئی الہ، کوئی ٻیا رب کائنی۔ منیندے رب کوں، ایمانداری دی ڳالھ ہے، اوندی قبر اچ کیڑے کائنا ہوسن، اوندی قبر اچ عذاب کائنا ہوسی۔ عذاب اوندی ہوسی جیڑھا پیو کوں کٹی کھڑے۔ او تے ایمان والا کائنی نا، جیڑھا پیو کوں کٹے ایمان والا ہے؟ وے جیڑھا قرآن کوں دھکا ݙیوے چا، او ایمان والا ہے؟ وے جیڑھا قرآن کوں کنڈ نہ کرے، وے اللہ دا قرآن ہے، کلام ہے، کلام ربی ہے۔ یار، میں اتے ٻیٹھاں، تساں قرآن کوں تلے پڑھدے ٻیٹھے وے، اٹھی کھڑدے، کرسی چھوڑ ݙیندے، آہدے اللہ دا کلام ہے۔ یار، اے عزت کرو، اے اللہ دا کلام ہے، اے آپاں مخلوق ہیسے، اللہ دے بندے ہیسے۔ کعبہ مخلوق ہے، اے طواف کریندے تے اللہ دی مخلوق ہے، گھر ہے، اللہ دا گھر ہے، مخلوق ہے، اللہ بݨائے، اللہ دے نبیاں بݨائے، اللہ اعلان کروائے، مخلوق ہے۔ اے قرآن اللہ دی کلام ہے، اے مخلوق ہے نہیں۔ ایمانداری دی ڳالھ ہے، اللہ دی کلام ہے۔ جیڑھا کلام دی عزت کریسی، ول ایمانداری دی ڳالھ ہے۔ قرآن پاک اعلان کریسی، حافظ قرآن، قرآن پڑھدا ونڄ، اپݨی منزل تے چڑھدا ونڄ۔ او کہسی، مولا کریم آں، مہربان آں۔ قرآن پڑھیم، جنہاں میری مدد کیتی ہئی۔ میں طالب علم ہم، ہک اماں میکوں روٹی پکا تے کھویندی ہئی۔ میں یتیم ہم، میرے اماں ابا چلے ڳئے ہن، او روٹی بݨا تے میرے واسطے رکھیندی ہئی۔ یتیم ٻال آسی، میری روٹی چا تے کھاسی۔ میں اڄ حافظ بݨ ڳیاں، قاری بݨ ڳیاں، مفتی بݨ ڳیاں۔ مدد تاں اوں میری اماں کیتی ہئی۔ میری اماں ڄماوݨ والی تاں مر ڳئی ہئی نا، میری اماں اے پالݨ والی جو بچی ہے۔ اللہ مہربان خدا ہیں، میری اماں ڄماوݨ والی کوں بخش ݙے، میری اماں پالݨ والی کوں بخش۔ ایمانداری دی ڳالھ ہے، او حافظ، او مولوی قدم کائنا چیسی، اللہ اوکوں سڄاݨ ݙیسی، اللہ اوکوں طاقت ݙیسی۔ آپاں کوں طاقت کہیں ݙتی ہے؟ سڄاݨ کہیں ݙتی ہے؟ اتھاں منگݨ کہیں کنوں آئے ٻیٹھے سے؟ ٻولݨ دی طاقت کہیں ݙتی ہے؟ ایمانداری دی ڳالھ ہے، اتھاں ہی طاقت اللہ ݙیسی۔ او ݙیہاڑا بھاری ہوسی، وقت ہووے تاں میں آکھیا نا کہ اے سفر سݨیجے تے ول سمجھیجے۔ اے بندے کوں آپ دا سبق یاد تھیندے۔ تے اللہ کریم دی بارگاہ اچ عرض کریسی، مولا، میݙے مددگارا، میکوں قرآن نصیب تھئے تاں ہنیں دے صدقے، میکوں ایمان نصیب تھئے تاں ہنیں دے صدقے، میں حافظ قرآن بݨیا ہنیں دے صدقے، میں اڄ سٹیج تے ٻیٹھاں تاں ہنیں دے، میݙی مدد ہنیں کیتی۔ ایمانداری دی ڳالھ ہے، او بڑے اچھے لوگ ہن جیڑھے طالب علماں دی خدمت کرن۔ ایمانداری دی ڳالھ ہے، سچے نبی دا فرمان ہے، جیڑھا طالب قرآن پڑھݨ والے دے تلے پر وچھیندن فرشتے، جیندے فرشتے قدماں تلے پر وچھاون، ہنیں دا کوئی مقام ہے؟ اچھا، او جیڑھے بندے ہن، کہیں کوں مندھے کڈھیندن، ہنیں کا کوئی ہے؟ انہاں دا حصہ ککھ کائنی، جیڑھے بازاری زبان ٻولیندن۔ ابے دے اڳوں بھونکݨا، ماء دے اڳوں بھونکݨا۔ اللہ دے فرشتے اوں بندے کوں، بھونکݨ والے کوں اکھیندن، او لعنتیا، توں نہ بھونک، ہیں تے تیکوں ماء ڄݨیے۔ اللہ دے فرشتے لعنت بھیجیندن، او ہیں تیݙے پیو خدمت کیتی ہے، او لعنتیا، پیو کوں نہ بھونک۔ او تیݙا ہمسایہ ہے، او پیو ماء ڄایا ہے۔ توں چھوٹا ہاویں، تیݙا یتیم ہاویں، تیݙی خدمت کریندا ہاں۔ اڄ توں وݙا تھی ڳئیں، ہمسائے کوں کٹی کھڑیں، اوندی عزت تے حملہ کیتی کھڑیں۔ بزرگ آہدن، ݙر ہر ویلے اوں ذات کنوں، متاں ماریا ونڄے کہیں بات کنوں۔ میرے عزیز دوستو، ایمانداری دی ڳالھ ہے، اللہ دی بارگاہ اچ پنݨ آئے سے، سوہݨے نبی دا فرمان ہے، الدعاء هو العبادة، دعا عبادت ہے۔ الدعاء رغبة إلی اللہ، دعا منگݨ والے دا تعلق اللہ نال ہے، کہیں مولوی نال کائنی، فقیر پیر نال کائنی۔ کعبے چ ونڄے تاں اللہ کن منگے۔ اے ہݨ کعبے چ حجاج ویندے پن، سفر کریندے پن، طواف کریندے پن، ہیں؟ ایمانداری دی ڳالھ ہے، قربانیاں کریسن تاں ہتھ اٹھیسن، صفا مروہ دوڑسن تاں ہتھ اٹھیسن، طواف کریسن تاں اوندی بارگاہ اچ۔ کعبے کوں وسیلہ بݨیسن، کوئی کعبہ خدا نہیں۔ حجر اسود کوں وسیلہ بݨیسن، خدا نہیں۔ کعبے دی چوکھٹ تے ہتھ رکھ تے منگسن ہوں کنوں، رکن یمانی کنوں ہوں کن منگسن، رکن شامی کنوں ہوں کن منگسن۔ ایمانداری دی ڳالھ ہے۔ ایسے ایسے بیبیاں ہن، ایمانداری دی ڳالھ ہے، جنہاں کوں سفر دا پتہ کائنا ہا، رب انہاں دی مقدر جو چھوڑیے، ول کعبے دے غلاف کوں پکڑ تے رونیاں۔ اللہ تہاکوں ݙکھاوے، میکوں تاں ݙکھائے۔ جنہاں کوں نماز نہیں آندی، اپݨی ٻولی اچ رونیاں کھڑن، اللہ توں معاف کر ݙے، ہیں کعبے دا صدقہ، ہیں کعبے دے غلاف دا صدقہ، معاف کر ݙے۔ اے تیݙا کعبہ ہے، بخشش دا گھر ہے، اے تیݙا در ہے، تیݙے در توں میں خالی نہ ونڄاں، توں ساݙا الہ ہیں۔ منگدے کہیں کنوں ہیسے؟ اللہ کنوں۔ ایمانداری دی ڳالھ ہے، اے محفل ہے تاں منگدے کہیں کنوں ہیسے؟ جنازے اچ کہیں کنوں منگدے سے؟ جنازے دے بعد کہیں کنوں منگدے سے، قبر تے ونڄ تے کہیں کنوں منگدے سے۔ اور منگݨ دا ناں ہی کہیں آکھے؟ ہوں آکھے۔ ہوں مالک آکھے نا، أجيب دعوة الداع إذا دعان، جیڑھے ویلے منگو میں قبول کرنا۔ وإذا سألك عبادي عني فإني قريب، جیڑھے ویلے سوال کرو میں رب تہاݙے نزدیک ہاں۔ نحن أقرب إليه من حبل الوريد، میں شہ رگ توں زیادہ نزدیک ہاں۔ ول کریم رب نے اعلان کیتے، اجتماعی دعا کرو، جتھاں 40 بندہ ہوندے، ہک اللہ کامل بھیج ݙیندے۔ آپاں تاں ایمان والے ہیسے، نمازی ہیسے، خدا کوں منݨ والے تے۔ جیڑھا خدا کوں منݨ والا ہے، سا خدا کوں پسند ہی پسند۔ اے منݨ والے آئے تے پنݨ ٻیٹھے سے نا۔ تاں اللہ دے نبی فرمائے، 40 چوں 39 نکمے ہی ہوون تاں 40 اللہ دا ولی ہے۔ تساں نہیں، آپاں کہیں کوں نہیں ڄاݨدے۔ کیا پتہ ہک بندہ مقرب، اللہ والا، آپاں ساریاں کوں پسند ہووے، خدا اوکوں پسند کرے۔ ہوندے صدقے آپاں ساریاں دا ٻیڑا پار تھی ونڄے۔ ایمانداری دی ڳالھ ہے، مفسرین لکھے نے، ابراہیم ادہم رحمۃ اللہ علیہ اللہ دے کامل ولی ہن، بادشاہی کوں چھوڑ ݙتے نے، سلطنت کوں چھوڑ ݙتے نے۔ ہک عورت آکھے، ایویں سوٹی ماریس، توں میݙے بسترے سم پئیں۔ تے او روئی پئی ہے تے کھلی پئی ہے۔ او رنی ہے تے ول کھلی ہے۔ ول بادشاہ ابراہیم ادہم ہا، اوں پچھے، او رنی کیوں ہئیں تے ول کھلی کیوں ہئیں؟ رنی ایں ہاں جو میکوں جیڑھا چابک لائی، میکوں درد تھئے۔ ول کھلی کیوں ہئیں؟ میں کھلی ایں ہاں تاں میں لازا ستی ہاں، میکوں چابک لڳ ڳئے۔ جیڑھا ساری رات سمدے، اوکوں کتی چابک لڳسن؟ اللہ جیڑھے ویلے سنبھلݨ دی توفیق ݙیوے نا، تے ول ہک عورت دے جملے نال بندے کوں حیا آ ویندے، ایمان آ ویندے۔ اوں آکھے، ایجھی سلطنت دی میکوں لوڑ ہی کائنی، ایجھے بستریاں دی میکوں لوڑ ہی کائنی۔ کھاوݨ جیوݨ جوڳا کھاساں تے دنیا تے راہساں، اے سلطنت مولا میں چھڑیناں، بس میکوں اڳوں تے حساب نہ کریں۔ میکوں چابک کنوں بچاویں، میکوں گرفت کنوں بچاویں، میکوں عذاب کنوں بچاویں۔ ایمانداری دی ڳالھ ہے، ول بیت اللہ شریف تے ڳن، طواف کریندے ودن۔ ہک بندہ آہدے، لبیک اللہم لبیک، جواب ملدے، لا لبیک۔ لبیک دا معنی ہے حاضر۔ لا لبیک، تیݙی لبیک میکوں پسند کائنی۔ ست چکر ماریس، ول ݙوجھا طواف شروع کر ݙتس۔ ول آہدے لبیک، جواب ملدے لا لبیک۔ آہدے ربنا آتنا فی الدنیا حسنہ، توں ساݙا رب ہیں، ساݙی دنیا سوہݨی بݨا، آخرت سوہݨی بݨا۔ جواب ملدے، تیݙی حاضری میکوں پسند کائنی۔ اللہ جیڑھے ویلے کرم کرے، دیر کائنی۔ ابراہیم ادہم پچھدن اوں بندے کنوں، یار، توں آہدی لبیک، تیکوں جواب ملدے لا لبیک۔ او بندہ پکڑ گھندے۔ ابراہیم ادہم رحمت اللہ علیہ کوں، اوں ولی کوں پکڑ گھندے۔ او آہدے، یار، میکوں 70 سال تھی ڳن، میں اللہ دے گھر اچ طواف کرینا، اڄ تک میݙے جملے اے کہیں کوں سمجھ نہیں آئے، اوکوں سمجھ آئن، میں ہوں کن منگدا۔ تے اوندا جواب میݙے کنے پہنچدا ہا۔ تیݙی لبیک، تیݙی حاضری قبول کائنی، تیݙی حاضری قبول کائنی۔ میں آہدام توں میݙا رب ہیں، او آہدے تیݙی حاضری قبول کائنی۔ میں آہدام توں کریم ہیں، او آہدا تیݙی حاضری قبول کائنی۔ میں آہدام توں رحیم ہیں، تیݙی حاضری قبول کائنی۔ ہݨ میݙی سمجھ اچ آندی ہے جو تیں میکوں اے جملے میں سݨدا ہم، ہوندے نال ڳالھیں کرینا ہم۔ ہݨ میکوں جواب ݙے، کوئی ٻیا کعبہ ہووے تاں میکوں ݙس، میں اݙاہیں ونڄاں۔ ٻیا کعبہ ہووے تاں میں اݙاہیں ونڄاں۔ اوں آکھے کعبہ تاں ایہو ہک ہے۔ اچھا، ٻیا الہ ہووے، ٻیا رب ہووے تاں میں اݙاہیں ونڄاں۔ ٻیا حجر اسود ہووے تاں میں اݙاہیں ونڄاں بوسہ ݙیواں۔ ٻیا مقام ابراہیم ہووے تاں میں اݙاہیں ونڄاں۔ ٻیا ہے حطیم کعبہ ہووے تاں میں اݙاہیں ونڄاں۔ ٻئی صفا مروہ ہووے تاں میں اݙاہیں ونڄاں۔ میݙا الہ تاں اوہو ہے۔ ایہے جملے آکھݨن تے غیب کنوں جواب آئے۔ میݙا محبوبہ، میاں اڄ تاں 5 منٹ راہندے پن۔ چلو تساں ہݨ تقسیم کرو تے میں ڳالھ ہی مکا گھناں۔ اے میرے عزیز دوستو، توجہ کریسو۔ ایمانداری دی ڳالھ ہے، اللہ کریم دی بارگاہ اچ یقین جیندا کامل ہے، او اوندا اتھی مقام ہے، قبر اچ مقام ہے، قیامت والے ݙینہہ۔ اللہ کوں یقین صدق دل نال منے، جیڑھا ہی بندہ ہے، بندہ ہوندا ہے، یقین رکھے تاں ضرور معاف کرݨ والا ہے۔ اوندے بارے اللہ اعلان کیتے، اولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اوندے گناہ کوں میں نیکیاں بݨا ݙیساں۔ میں اوندے گناہ کوں نیکیاں بݨا ݙیساں۔ جیڑھا ہی گناہگار ہے، پاپی ہے، میں تاں بخشݨ والا ہاں، میں تاں کریم ہاں۔ تے جواب آئے، میرا محبوبا، میرا ابراہیم ادہم، ایکوں اعلان کر ݙے، 70 سال دے ایندے سارے حج میں قبول کر۔ اے وی اعلان کر ݙے، جنہاں ایندے رلے حج کائنا قبول کیتے ہن، میں ہیندے صدقے، ایندے یقین دے صدقے ٻیاں دے حج قبول کر۔ میں اے آہداں، اللہ پاک دے ݙیکھو حرم اچ، عرفات اچ، منیٰ اچ، مزدلفہ اچ، کیݙی کیݙی مخلوق ہوسی، کہیں نیک بندے دے صدقے ساریاں دے حج قبول چا تھیندے۔ کیݙا سوہݨا وقت ہے، اے ایام ہن، اے 9 ذوالحج کوں، 9 ذوالحج دی صبح کوں اللہ دے ناں کوں فرض، ہر نماز فرض دے بعد اے تکبیر تشریعات آکھݨن، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ۔ اللہ اکبر، اللہ وݙی توں ذات ہے۔ لا الہ الا اللہ، توں، تیرے سوا کوئی ٻیا رب کائنی۔ واللہ اکبر، اللہ اکبر، اے قسم ہے، واللہ اکبر، اللہ اکبر، توں ہی وݙی ذات۔ لا الہ الا اللہ، تیرے سوا کوئی ٻیا الہ کائنی۔ وللہ الحمد، تمام تعریفاں دا مالک توں ہیں۔ اور ہر نماز دے بعد اے 9 ذوالحج دی صبح کنوں تے 13 دی شام تک، قربانی 12 دی شام تک، اے تکبیراں ہر نماز دے بعد، امام بھل ونڄے، مقتدی زور دا جا آکھے، امام کوں یاد آوے۔ تاں میرے عزیز دوستو، اے عشرہ اے ہے جو والفجر ولیال عشر والشفع۔ اے عشرہ ہے ذوالحج دا، اے حجاج دا سفر ہے۔ او عظیم لوگ سفر کریندے پن، اونویں عام مسافر ہووے نا، ہوندی دعا ہی قبول تھی ویندی ہے۔ مسافر جیڑھا ہوندے، مسافر ݙکھا ہوندے۔ اڳے تاں سفر پیدل دے ہن، مسافر کنوں دعا کراؤ تے ول مسافر ہووے حج دا مسافر، ہووے مسافر تے کعبے دا طلبگار، ہووے مسافر تے حضور دے روضے دا طلبگار، نبی دے درود سلام پڑھے، حضور دی غلامی اچ ونڄے، منیٰ مزدلفہ ونڄے، مقام عرفات ونڄے، جتھاں آدم علیہ السلام دی دعا قبول تھئی، جبل رحمت جیکوں آہدن۔ میں آہداں ہوندے صدقے اللہ قبول چا کرے۔ اساں اتھائیں پاکستان اچ ہی اللہ دے ناں کوں بلند کروں۔ اللہ سئیں پاکستان دے وچ، مشرق اچ، مغرب اچ، شمال اچ، جنوب اچ کون سݨدے اللہ؟ باقی۔